جڏهن هوندا هئاسين بوهه جو وڃي هڪڙو ٽرالي ڀردا هئاسين ته به 500 ڏهاڙي ايندو هو. هفتو اسان جي جيب کان پئسو ويندو نه هيو. هوٽل تي وڃون ته به اڌ اڌ چانهه جا پئسا کيسي ۾ هوندا ئي هوندا هئا. هتي ته ڀيڻيا پاڪستاني لک روپيو اسان جو پگهار آهي هتي سعودي ۾ ته به پهرين اچي ٿو ڪي هيڏي ويا ڪي هيڏي ويا ڪي هيڏي ويا. پاڻ پنندا ٿا پنندا ٿا هن دوست کان 20 ريال هن کان 10 ريال هتي ته اسان کي نسوار جا به پئسا نه آهن. هي گهر وارن کان وري پڇا ڪر ابا جي 5000 ٻٽالون جا ٿئي 15000 فلاني جي ڪانڍ. هاڻي ته وري برادريون به هزار موکيندا. پهريان ڳوٺ ۾ هوندا هئاسين چوندا هئاسين بابا فلاني جو ڪانڍ آ وڃون نه بابا نه اسان وٽ پئسو نه آهي اسان برادري نه کائينداسين. جڏهن کان وٺي سعودي ڪمائڻ آياسين ته جنهن کي سڃاڻون به نه چي جاڙا خان ڪتا جھل مان پهچي ويو آن جان نه پهچان مين تيرا مهمان. هن ڇڙو ٻڌو چي ادا ڪانڍ ٿي چي بس مان پهچ تون مان کي ڏيجان. زوري دعوت کائن ٿا زوري معنيٰ گهري ڪانڍ وٺن ٿا. سعودي جو پئسو آ سائين. باقي ويڊيو کي اڳتي گهتڙي ڏيو مولا پاڪ توهان کي سلامت رکي جتي هجو خوش هجو.